participation, even the customer as a co-producer, is the process of participation, or the participation between the customer and service provider in sharing and communicating and participating in the production of the service. نطلع على Blue Ocean Leaders. طبعا هذه من الانترفينشنز اللي ممكن تكون داخل المؤسسة. Changes. لما تكلمنا عن موضوع الامباورمنت هو نوع من انواع الانترفينشنز او التغييرات اللي ممكن تحدث في داخل المؤسسة وتحدثها انت ويصبح الموظف بشكل عام empowered based on certain conditions بناء على شروط معينة. وطبعا ميزنا بين السيرفيس اورجانيزيشنز لانه اقتصادنا مبني على السيرفيس اورجانيزيشنز بشكل اكبر والمانيفاكتشرنج اورجانيزيشنز وعرفنا الكاستمر از كو بروديوسر. الان ننتقل الى انترفينشن اخرى اللي هي سميت في بلو اوشن ليدرز اور بلو اوشن ليدرشيب. بيقول لنا هون جالوب شركة تعمل استطلاعات للرأي وأبحاث في عام 2013 State of America Workplace Report. You need to see the article on the learning for Blue Ocean Leadership. في article من عرض لكم إياها. Blue Ocean Leadership is the modern leadership approach that is based on خلينا نضل الهاية أكثر ونقول بأنه نتوكل على الله No Blue Ocean Leadership is a modern leadership approach that is based on the leader's basic actions and behaviors in the organization. It is an intervention with a set of procedures that start with evaluating what the leader does and acts in terms of his leadership responsibility. And then asking whether his actions are going to lead to the required service expected of his leadership. This idea is that any job has objectives and has a service at the end of the day. Identify anyone working anywhere, you find that a service is an outcome of his job. In the restaurant, you find that the waitress provides the service of making the meal available to the customer on his table in the quality and quantity and time required. The same goes for the teacher. The teacher service is providing teaching service and knowledge to his or her students. The quality of that service is very important to judge his or her performance. The same thing goes for the leader. His or her performance is judged by the quality of the service provider. This means that there is a service and there is a customer. Does the leader have some customers? Yes, those who or he or she serves, the employees or the people who receive his management service, assistant, direction, support, evaluation, feedback, etc. Can we evaluate his service to make sure that the leader provides the best service possible to his or her internal customer? Yes, via Blue Ocean Leadership. إذن Blue Ocean Leadership هي عبارة عن a new approach. So in Blue Ocean Leadership, we check leadership gap analysis. What is the leadership gap analysis? We create a very effective and professional committee to do that. The committee will do the gap analysis by identifying the leader's current behaviors, his current leadership action, actual or behaviors or actions, and the leader must behaviors, يعني كلمة must هو نتلك اللي هي behaviors that the leaders must do, desired behaviors or actions to achieve the objectives of the organizations. We list the leader current behaviors by the committee using a framework. This framework consists of four areas: create, delete, increase, reduce. Okay, خلينا نشتغل على هذول الأربعة ونشوف أي واحد فيكم كليدر. Okay, واحد كل واحد فيكم يعني imagine yourself or herself as a leader, and that you have a leader is not without actions, without behaviors. Few leaders
behaviors. مثلا انا مديري عنده behaviors, من هاي behaviors مثلا انه كل يومين ثلاثه بنقعد مع بعض من تشاور, هذا behavior. من behaviors تبعته انه مثلا بيعطي تفويض للرؤساء الأقسام اللي هو الدكتور محمد الروابدة. من الأكشنز تبعه اللي هو بيعطي تقارير يومية واتصالات مع الإدارة العليا في مشاكل والأشياء اللي بتحدث في الكلية. فعنده set of behaviors. هذه behaviors هي يعني في لها customers, الناس اللي بيتعاملوا معهم والكاستمرز تبعين هاي السيرفيس سواء انا او غير. فذاك احنا وي جادج هيز سيرفيس. فهنا الاكشنز تبعته والبيهيفيرز تبعته, وهو ممكن الواحد كليدر يفكر بانها صح وممتاز جدا, وهي اللي بتحقق اهداف المؤسسه وبتخلي المؤسسه تحقق رسالتها واهدافها. بس هو مش داري عن حاله شو بدريه. فبيجي هنا العملية البروشن ليدرشيب بيقول لك لا, بدنا احنا نعمل لك اختبار للليدرشيب تبعك. كيف يا عم بدكم تعملوا لي اختبار؟ بيقول لك بدنا نشوف الاكشنز تبعك هاي بناء على الكرنت, طبعا الكرنت هي الموجودة عندك, بدنا نشوف بنجيب الكرنت بيهيفيرز تبعتك بنحطها على المحك, وبنجيب لجنة معينة من الموظفين ومن اللي انت بتعمل معهم وبنقول لهم تعالوا ايش البيهيفيرز اللي هذا القائد يفترض به ان يقوم بها والتي ستؤدي الى تحقيق الاهداف بالنسبه للمؤسسه وبالنسبه لكونتو. هل هناك فرق؟ صدقني صدقني صدقني, ما بدي احلف لك يمين انه دائما تجد في فرق بين السلوكيات التي يمارسها القائد وبين ما يجب ان يمارسه. وانت نفس الشيء بدراستك وعلاقتك مع والاكشنز اللي بتقوم فيها كليدر, كل واحد في كليدر ترى علاقتك مع اللي حولك, انت بتحدد مين اللي حولك, انا شو بعرف مين اللي حولك. علاقتك مع اللي حولك اوكي فيها اكشنز بتتصرف كل يوم, كل يوم تعصب, كل يوم بتتعامل بسلاسه, كل يوم انت بتعرف حالك, انا شو بعرفني, او انت بتعرف حالك صح ولا لا. فكل يوم كل واحد فيكو ليدر, كل واحد فيكو كل يوم ليدر, ليدر مع اللي حوله بشكل أو بآخر, رضيته ولا زعلته, كل واحد فيكو ليدر أوكي. فإذا بدنا نقيمه على البلو أوشن استراتيجي هذه, بدنا نجيب بدنا نعمل زي اكسبيرمنت تجربة أوكي. أول شيء بدنا نشوف نقول لك شو الأكشن تبعك اللي أنت تمارسها, لا تغير ولا تبدلتها, ترى بدناش تغير, نحط 1 2 3 4 على ورقة عادي ورقة أوكي. بنجيب ناس حياديين ونقول لهم قولوا لنا من خلال تعاملكم مع هذا الليدر شو الأكشنز والبيهيفيرز اللي لازم must do to perform the best or perform in a way to achieve the organization's objectives. بيجوا هذولا بيحطوهن, بس كيف بيحطوهن؟ هو النقاط الأربعة شو بسووا بالفور ايريز هاي, مهمة جدا لكل واحد فينا سواء قائد ولا مش قائد. قلت كلكو قائدة, كل واحد هاي الأربع نقاط مهمة في حياته في كل شيء ممكن تستفيد منها, اللي هو بالأكشنز بدنا نحطها تحت محك أول نقطة اللي هو create. أوكي create, هل هذا القائد حتى نطبق النقطة رقم 2 الماست بيهيفيرز, هل في بيهيفيرز هو مش مسويها ولازم يسويها ومش موجودة عنده أصلا؟ يعني we have to create, زي مثلا القائد اللي ما بعمل communication مع اللي حوله ولا عمره قامل communication. في بعض رؤساء الأقسام بيجوز أقول لك في السنة كاملة ما بعمل اجتماعين ثلاثة, بس من ناحية إدارية ومن ناحية quality initiative لازم إنه رئيس القسم يعمل 4 اجتماعات على الأقل كل فصل مع أعضاء الهيئة التدريسية. يعمل 4 اجتماعات ويكون هاي اجتماعات لأهداف معينة تتعلق بالجودة, تتعلق في الطلاب, تتعلق بالبحث العلمي, تتعلق في أعضاء الهيئة التدريسية. فإذا هنا we create something that was not existed. أوكي, منيجي للقائد في الأكشنز تبعه الكرنت
بنلاقي في actions he should delete، زي الاكشنز اللي هي مثلا فيها عدم ثقه مع الموظفين، فيها تجسس عليهم، بنقول له هاي you have to delete. طبعا نكون عاملين analysis ليش it should be deleted، why it is impact، it is negative outcomes for this action that should be deleted. حتى لو كان احنا بنقول مثلا انه تجسس على الموظفين، حتى تجسس مثلا اوكي، حتى كلمه تجسس بنختبرها، بلكي انها لها لازمه، بلكي هو بتجسس على الموظفين لها في الظرف الحالي، في الظرف الحالي لها داعي. فاذا نعمل analysis for all his actions، والمقياس والميزان تبعهم هو الاربع نقاط هذول. increase، اكيد واحد فيكم هالساعيات من خلال الحكي اللي حكيته عن كرييت وديليت صار عنده امكانيه يقول لي شو مقصود في انكريز. يلا تفضل، يلا يا رغد. مش عارف رغد لانه اسمها اول اسم طلع عندي، بضل اقول رغد وما ولا رغد هون ولا ترى بعتذر بس كثير تعبانه والله مش مركزه معاك. سلامتك اسيل، تفضل اسيل علوم. دكتور انكريز افكتيفنس مثلا في اكشنز عم بيسويها هو، مثل انه مثلا عم بيخلي الموظفين يتشاركوا مع بعض، بس مش كافيه، it has to be increased. يعمل نشاطات مثلا او اجتماعات يعني هي حتى يربط الامبلويز اكثر، يعمل عصف ذهني بينهم، بده يزيد من شيء لازم يزيده. احمد خالد تفضل. Increasing some actions or behaviors that are positive to the organization. Very good, very good. There are actions that he or she does, but not enough. زيد منها. زي مثلا أنت ماشي بالسيارة، أوكي؟ ماشي بالسيارة أنت وبجنبك مثلا شو اسمه، وبجنبك مثلا سليم أحمد. تعرف سليم أبو باشا؟ دكتور تعرف سليم معنا بالشعبة. مرحبا يا سليم. سليم قاعد جنبك بالسيارة وانت رايح على عمان، اوكي رايحين على عمان، وانتوا وين صرتوا؟ طريق الحصن. طريق الحصن عندكم اجتماع بعمان الساعة 10، والساعة قديش صارت؟ 9. الساعة 9 اجتماعكم متى؟ الساعة 10. الاكشن تبعك ايه شو حاليا؟ دعس على البنزين. تمام، اكشن دعس على البنزين. نتيجه دعستك على البنزين وين بتظهر؟ بتظهر بالسرعه. السرعه عندك وانت متلهي معاه وبتسولف معاه، السرعه 50. شو بقول لك سليم؟ بقول لك زيد increase your speed. بدنا نوصل على الوقت. نفس الشيء ترى، increase your speed. You are good. You are driving good. Okay. سيارة ماشية وأدائها كويس وأنت دعس بنزين، بس مش دعس كفاية يا أحمد. دعس لنا بنزين شوي، لأنه إذا تأخرنا على الاجتماع بيروح علينا كذا وكذا وكذا وكذا. فبيقول لك increase this action to achieve the objective. اللي بعديها طيب reduce. نفس الشيء. نفس اللغة. مين يحكيها بنفس اللغة؟ يلا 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 شباب. قبل ما نأخذ حضور وغياب هلأ بآخر المحاضرة. نفس الفكرة يا راما. دكتور ممكن تكون اللي هي ريديوس للإكسبنسيف بالشغل، أو إنه التوتر على الموظفين وهاي الأشياء. والله غير أسجل اسمك رغد. كويس. عبادة. دكتور نفس المثال اللي حكيته على زملائي يعني، بس لنفترض مثلا إنه الاجتماع كان على 11 وهم طالعين على 8، وأحمد مسرع زيادة عن اللزوم وممكن يأخذ تيكت. هون سليم مثلا بيحكي له إنه السرعة منيحة بس خفف شوية، لأنه هنوصل على الموعد شوية. يعني أو قبل الموعد. يعني نفس الإشي، يعني نفس الفكرة بس العكس. بالضبط أحسنت. بالضبط. فأنت لما بتأخذ هذول الأربع أبعاد وبتشتغل عليهم، والأشياء المش كويسة في سلوكياتك بتعملها ديليت، الأشياء الكويسة ومش كفاية بتعملها إنكريز، الأشياء اللي مش موجودة وبتعمل بنشماركينج مع ناس ثانيين وبتطلعها وبتجيبها وهي مش موجودة أصلاً عندك وبتتبناها، والأشياء اللي أنت مزودها فيها بتقلل منها،
فبصير في عندك leadership blue ocean. blue ocean إيش؟ يعني تكون هذه leadership ما فيش زيها. nobody, no other leaders can perform better than this type of leadership. الآن بعد أن قلنا هكذا دعاء جمال. نعم دكتور. سليم موجود، أحمد خالد موجود، عرار بعدك موجود، رزان أبو يونس، رزان رغد هلا كانت هون موجودة، أوكي. نادية تيسير بسرعة بسرعة، نادية تيسير غايبة، رانيا الصياح موجودة كانها، ردي يلا بسرعة يا رانيا. نعم دكتور. عمار موجود، يلا يا عمار بسرعة. راما بسام، راما يلا. نعم دكتور. أوكي. براء سامي، يلا يا براء موجود ولا غايب؟ موجود غايب. آسيا موجودة، آسيا ردي، أمجد غايب. نعم موجود. براء عكور بسرعة يا براء. نعم دكتور. أوكي. دانيا عبد الباسط رواشدي موجودة، ردي يا دانيا إذا ما رديتيش غايبة. أوكي موجودة. راما العمري غايبة، راما سلموا عرام قولوا لها بتغيب كثير وممكن تكون محرومة. تسنيم رفاعي موجودة. نعم دكتور. بسرعة تسنيم كويس. لين مأمون، يلا يا لين. نعم دكتور. ميساء ماجد، ميساء غايبة برضو كثير بتغيب. ميساء، ميساء برضو سلموا عليها. رنيم محمد مساعدة. نعم دكتور. أوكي. هيا رائد، هيا غايبة، بدي أعتبرها غايبة. رانيا عبد المجيد. نعم دكتور. سوسن معين. نعم كويس، ظل أربعة خمسة بقي اللي سلكات اسمهم يقدروا يروحوا. مع السلامة، لحقوا محاضراتكم. عبادة موجود طبعا، أسيل موجودة فيش داعي، فارس موجود أعتقد، جنى نعم. رائد، جنى رائد موجودة، جنى جنى مش موجودة غايبة، جنى سلموا لي عليهم أرضا. تالا موجودة، إسراء نعم دكتور، وعبد الرحمن، عبد الرحمن كيفك عبد الرحمن؟ موجود، كان موجود عبد الرحمن. طيب مع السلامة عبد الرحمن غايب. منار موجودة صح؟ منار أوكي، يلا بالسلامة. فيو ساتر دكتور تفضلي. أنا بس فوتت نص المحاضرة، ما بعرف إذا رح يبين عندك، بس كان عندي مشاكل بالإنترنت عشان هيك تأخر. ببين عندي، أنا بدخل على الريبورت ببين عندي كل دقيقة. بس أنا عادة بفوت بدري. بس أنت don't worry، أنا متحيز معك. شكرا دكتور. أهلا فيك. ولا يهمك. تحيز إيجابي وليس سلبي. دائما أول واحد بتكوني في في أول دقيقة بتدخلي دائما وأبدا. أنت وبعض الطلاب كمان اللي بيدخلوا من أول لحظة بيدخلوا، طبعاً يعني لا مانع إنه يدخل واحد متأخر شوية، بس مش دائماً وأبداً. الله يعطيكم العافية. أنتوا اللي ظليتوا في عندكم أي سؤال أو استفسار؟ الله يعطيك العافية دكتور. الله يعطيكم، الله يعطيكم العافية إن شاء الله. السلام عليكم. السلام ورحمة. مع السلامة.